بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ توحید ءِ مفہوم و معنی چی ایں؟ عربی زبان ءَ وحد یوحد توحیدا ہمے الفاظ ءَ چہ در اتکا۔ ایشی معنی ہمش ایں، یک چیزے ءَ یک قرار دیگ، یک سمجھگ، یک کنگ، یک منگ۔ اصطلاحاً توحید ءِ معنی ہمش ایں کہ پورئیں ایمان، یقین و اخلاص ءِ گوما ایوکا اللہ ءِ عبادت کنگ و آئی ءِ عبادت ءِ تہا کس ءَ ہور نہ کنگ و کس ءَ شریک نہ کنگ۔ انچو کہ اللہ سبحانہ و تعالی فرمائنی سورۃ البقرہ ءِ 163 آیت ءَ، وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لا إله إلا هو الرحمن الرحيم۔ شمئے درستانی معبود یکیں معبودے، بغیر چہ آئی ءَ دگہ کس عبادت لائق نہ ایں۔ ہما انت مزنیں مہربان و رحم کنوک۔